چۈنكى ئۇنىڭدىن كېيىن بىزمۇ ئانچە-مۇنچە چوڭ بولاپ، بىرەر ئىككى ناخشىنىڭ ھۆددىسىدىن چىققۇدەك بولاپ، ئاندىن بۇ ئابدۇۋاھىت ئاكاملار بىلەن بىللە ئولتۇرۇپ ئانچە-مۇنچە چېلىشساق، ۋوي، سەنمۇ خېلى يامان ئەمەسلا بىر ناخشا ئېيتىدىغان بالاڭىز ئىكەنسەن، دېدى. ھە، مەن خېلى بالاڭىزغا ئوخشايمەن، دەپ. ئۇنىڭدىن كېيىن مەن يوق بولسام، ھوي، ئالىڭ يوق دېگەن كەلسە بولدى دېگۈدەك، شۇنداق ئۆتتۇق نەچچە يىل. شۇ ۋاقىتتا مۇشۇ ھېلىقى ناھىيەلىك تىياتىرخانىغا بېرىپ، ئاشۇ توققۇز يېزا بويىچە مۇسابىقە چېلىشىدىغان بىر ئىشلار بولاپ كەتتى، پائالىيەت ناھايىتى كەسكىن ئۇ ۋاقىتتا. شۇ ۋاقىتتىمۇ ئاشۇ ناھىيەگە بېرىپ، ئاشۇ توققۇز يېزا بويىچە مۇسابىقە چۈشتۇق ھە، بۇ سەنئەتتە. ئىككىنچى بولاپ چىقتۇقمۇ؟ ھە، ئىككىنچى، بىرىنچى، ئىككىنچى، بىرىنچى بولاپلا ئاشۇنداق قىلىپتۇق ئەمدى. ئەينى ۋاقىتتىن تارتىپ مۇشۇ يېڭىئاۋات يېزىمىزدىكى پۈتۈن خەلق مۇشۇ سەنئەتسۆيەر. ھە. ئۆزى ئىشچان. مۇشۇ مەدەنىيەتكە بولغان قىزىقىشى كۈچلۈك توغرا، توغرا. بولغانلىقى ئۈچۈن، ئىككىنچى بىرسى يېزىلىق پارتكوم ھۆكۈمەتمۇ قاتتىق قوللايدۇ. ھە. شۇ مەدەنىيەت ئىشلىرى ئۈچۈن زادى چىقمىغان خىراجەت شۇنىڭ ئىشقا چىقتى. توغرا. ھە. نېمىلەر شۇ تاماقلىرىدىن تارتىپ، شۇ بازاردىكى ئاشخانىلارغا شۇ بوفەن قىلىپ، شۇنداقمۇ؟ ئەمدى ئۇ چاغ تۇرمۇش شارائىتى ئاددىي-ساددىي بولسىمۇ، لېكىن ئادەملەر بەك مېھىر-مۇھەببەتلىك. ھە. شۇ ئۆز يۈرىكىمىزدىن چىقىرىپ مۇشۇ يەرگە ئاپارغانلىق جاپانى جاپا دېمەي، شۇ پۈتۈن ۋۇجۇدى بىلەن مۇشۇ يېزىمىزنىڭ شان-شەرىپى ئۈچۈن دېگەن بىر ئىدىيە بىلەن ئاشۇنداق، مەيلى ئاساسىي قاتلامغا چۈشەيلى، مەيلى ناھىيە دەرىجىلىك ئورۇنلاردا، ناھىيە چوڭ ئورۇنلاشتۇرغان چوڭ مۇسابىقىلەردە بولسۇن، يېڭىئاۋات يېزىمىزغا بولغان، يېڭىئاۋات يېزىلىق پارتكوم ھۆكۈمەتمۇ قوللايتتى. خەلقىمىزمۇ شۇنىڭغا قىزىقاتتى. شۇ ۋاقىتتا بىز يېڭىئاۋاتنىڭ شۇ مۇسابىقە ماڭدۇق دېسە، بىز ئۇيان كۆرىدىغانغا نۇرغۇن تاماشىبىنلار ئەگىشىپ، چاۋاك چېلىپ ئاشۇ يەردە. ۋاي، بىرىنچى بولدى دېسە، ھەممە ئادەم خۇددى شۇ يېڭىئاۋاتنىڭ يېزىلىقى شۇنداق شان-شەرەپلىك بولاتتى شۇ ۋاقىتتا. ئۆمەكتىكى بالىلار بەك شوختى. شۇ جەرياندا ناھىيەلىك پارتكوم تەشۋىقات بۆلۈمى بولسۇن، ناھىيەلىك مەدەنىيەت تەنتەربىيە ئىدارىسى بولسۇن، يېڭىئاۋات يېزىمىزنىڭكى مەدەنىيەت ئىشلىرى ئۈچۈن ئۇلارمۇ خېلى خاتىرجەمتى. ھە. خېلى يوشۇرۇن كۈچ بار. توغرا. يېڭىئاۋات يېزىدىن سەنئەتسۆيەر ياخشى كۈچلەر چىقىدۇ. توغرا، توغرا. ئانداق بولغاچقا ئەمدى شۇ يېزىلىق پارتكوممۇ قوللايتتى. بىزمۇ بار كۈچىمىزنى چىقىرتتۇق. ئاشۇنداق مۇسابىقە بولسۇن، ھەر تۈرلۈك پائالىيەتلەر بولسۇن، ناھىيەنىڭ ئېتىراپ قىلىشىغا ئېرىشىپ كەلگەن. توغرا. شۇ ۋاقىتتا يىلدا شۇ بىر ئىككى قېتىم ئاشۇنداق مۇسابىقىلىشىپ تۇرۇپتۇق ۋاقتىدا. مۇشۇنداق بولۇپتۇ. بىر ۋاقىتتا تۇرا قىز بارتى، راست ئېسىمدە. تۇرا قىز. ھە، يېتىم دادى. ھە، يەنە ھېلىقى ياسىن داپ دەيدىغان بىر ئاغىنىمىز، ئەركىن جۈمەكلەر. ھە، شۇنداق قاتناشتۇق، ھە. بىر كۈنسى، بىر كۈنسى بىر قىزىق بىر نېمە، سىزنىڭ ئېسىڭىزدە بارمىكىن؟ بىر مۇسابىقە، مەن بىر ئۇ ۋاقتىدا مۇشۇ ئەخمەت ئۇكام، ئابدۇۋاھىت ئۇكاملار شۇ نەق مەيدان مۇزىكا چالىدۇ. مەن قايسى بىر ناخشىنى، مۇسابىقە بىزگە يېڭىۋاتقان نۆۋەت كېتىپتىكەن. ناخشىنى ئېيتىۋاتسام، بىر ئايال كىشىنىڭ ئاۋازى چىرقىراپ، بىر ئايال كىشىنىڭ ئاۋازى قۇلىقىمغا كىرىپ قالدى. دەرھال ئاش قۇلاق سالغۇدەك بولسام، بۇ تۇرا قىزنىڭ ئاۋازى ئىكەن. ۋاي، سائادەت نەگە كەتكەندۇ؟ ما تۇرا قىز نېمە؟ ئاي، تىترەپ كەتتىم-دە مەن. بۇ مۇسابىقە نەق مەيدان ناخشا، نەق مەيدان مۇزىكا. قارىسام، ئۇ تۇرا قىز ھېلىقى بىر ناخشىغا ماڭا قوشۇمچە بولاپ بىر ئوتتۇرىدىلا قوشۇلۇپ. بۇ ئەسلى بۇ تۇرا قىزنىڭ ئىسمى يوقتى ئۇ ناخشىدا. كېيىن ئۇ نېمىدىن چۈشۈپ، سەھنىدىن چۈشۈپ، «ئەي، ساراڭمۇسەن بۇ، بىر ناخشا ئېيتىۋاتسام، نېمە ئارىلىشىپ ئوتتۇرىدىن قوپتۇڭ؟ ئاۋازىڭ يەتمەي قالسا ياردەملىشىپ بېرەي» دەپتىكەنمەن دەيدۇ. ئىشلىرىم بولۇپتۇ. سىز مۇشۇ 33 يىل مۇشۇ يېزىدا مۇشۇ مەدەنىيەت پونكىتىدا ئىشلەپ، پېنسىيەگە چىقىپ، شۇ دەۋردە مۇشۇ كەنتلەرگە بېرىپ ئويۇن قويىدىغان ئىشلارمۇ بارتى، ھە؟ بارتى، بۇرۇن ئۇنداق ئىشلار بەك كۆپتى تېخى. ئۇ ۋاقىتتا خاراكتېرلىك شارائىتىمىز ئەمدى ھېلىقى ماۋۇ ئەمەلىي ھېلىقى ئۈسكۈنە شارائىتى دەيمىز، كىيىم-كېچەك شارائىتى دەيمىز. ئاددىي ساددىتى، لېكىن شۇنداق بولسىمۇ، ھېلىقى لابالىنى ھارۋىغا بېسىپ، ھازىر ھېلىقى تۈركنىڭ بېشىدىكى لابالى. ھە، ھارۋىغا ئاپىرىپ تۇرۇلغان. كويۇنجىنى ھارۋىغا بېسىپ، پىيادە مېڭىپ، شۇ ئابدۇۋايىت ئاكام، شۇنداقمۇ؟ ئېشەك ھارۋا، ئات ھارۋىنى سوراپ، ئاشۇ بالىلارنى ئاپىرىپ. توك دەيسىز ئۇ چاغدا. ئاشۇ بارساق بىرسىمىز، مۇشۇ بالىلاردىن بىرسى ئەسكى چاپاندىن بىرنى تېپىپ، شۇنى سىم بىلەن چىڭ تېڭىپ، بىر نېمىگە، ئاشۇ ھېلىقى تىراكتورنىڭ نېمىسىدىن چىقىرىۋەتكەن سەييۇغا چىلاپ ئېسىتتى. ئاشۇنداق ئۇيان-بۇيان بىرەر يېرىم سائەت. ئۇ خەلق دېگەننىڭ ئاشۇ ھەر بىر كەنتتە كىنوخانا بار شۇ چاغدا، ئورۇندۇق. ھە، ھە، ھە. ھەممە كەنتتە كىنوخانىسى بار، توغرا. يازلىق كىنوخانا، ئۇلار قاتار تاختا ئاينىلىق ئورۇندۇق قىلىپ قويغان. ئۇ ماۋۇ ئويۇن قويغان بالا ئويۇندا چۈشۈپ بولغۇچە بۇرۇنلىرى مىدىرلىتىپ قويۇپ قىلساق يەنە بەكرەك يورۇيتتى دېگەندەك. ئاشۇنداق ئەمەلىي. ھازىر دېگەننىڭ ئەمدى ئېيتقاندا، ئالەم شۇمۇل ئۆزگىرىشلەر، پارتىيە ھۆكۈمەتنىڭ غەمخورلۇقى بىلەن، ۋەي دەپ بولغۇچە ئاۋازىمىز نەگە، نەگە كەتكۈدەك شارائىتلار بولدى. ھازىر ھەر قانداق كەسىپنىڭ ھەممە خىزمەتلىرىنىڭكى بەك شارائىتى ياخشى بولۇپ كەتتى. ياخشى بولۇپ كەتتى. ئابدۇۋاھىت ئاكامنى مانا شۇ دەۋرىدە، شۇ دەۋردە شۇنداق قىيىنچىلىق دەۋرىدە شۇ سەنئەتكە ئۆزىمۇ ئاشىق، خەلقنى ئېتىراپ قىلىدۇ. يېزىلىق ھۆكۈمەت پارتكومىدا ئېتىراپ قىلىدۇ. بىر ئىشتا پائالىيەتلەر قىلسا، ۋاي، ھېلىقى ئابدۇۋاھىتنى ئەكەلمەمسىز دەپ، شۇنداقمۇ سىزگە دەيدۇ، سىز بۇنى خەۋەر قىلىپ، ئاشۇنداق بېرىپ ئۇيان قويىدىغان ئىشلار بىزمۇ ئاڭلاپ تۇرۇپتۇق ئەمدى. ئەمدى ئىتتىك قاتناش بىر مۇزىكانتىمىز. ئىتتىك قاتناش نەدە؟ ۋېلىسىپىت بولمىسا پىيادە يۈگۈرۈپ چۈشۈپتۇ مەن مۇنداق. بىر ئابدۇۋاھىت ئاكامنىڭ نەچچە قېتىم ئاشۇ ئىشتە ۋېلىسىپىت بىلەن كەلگىنىنى بىلىمەن مەن ئاشۇ نېمىگە. بەزى قىش ۋاقىتلىرى بولسا بىز ئەنسىرەپ قالىپتۇق سوغۇقتا ئەمدى. دىققەت قىلىپ مېڭىڭ بىخەتەر. ئاشۇ ئەخمەت ئاكام، ئابدۇۋاھىت ئاكامنىڭ ۋېلىسىپىت بىلەن مۇشۇ 90 نەچچىنچى يىللىرى بولغىنىدى، ۋېلىسىپىت بىلەن ئاشۇ يېزىلىق ئاشۇنداق پائالىيەتكە كۈندە ھېلىقى قاتنىشىدىغان ۋېلىسىپىت بىلەن كېلىپ كەتكىنىنى بىلىمەن مەن. 15، 16 يىلغىچە ئىزچىل كۈچ قوشۇپ كەلدى. شۇنداق. كېيىن ئاندىن. ئاشۇ ماتقارىلى دۇداق ئۈچىمىز بىر-بىرىمىزنى ئويغىتىپ، قاتنىشىمىز بولۇپ، پىيادە يۈگۈرۈپ چۈشتۇق ھە.